السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے وے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانا۔ جتھاں پیر ہووے اتھاں ہی خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو۔ میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ تساں ٹریکٹر دیکھو، تسلی نال کڈھو۔ انج کریسو کہ جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو۔ سبسکرائب کوں گھنٹی نوں آل تے، کیونکہ روزانہ دی ویڈیو تہاکوں ملدی رہسن چنگے چنگے ٹریکٹراں دی۔ فیئٹ ملسی، 640 ملسی، 480 ملسی، غازی ملسی، میسی ملسی، سارے ٹریکٹر تہاکوں ملسن، آل ٹریکٹر ملسن، لیکن ویڈیو مکمل دیکھسو تے انشاءاللہ مزہ آسی۔ ایہ ٹوٹل جینوئن ٹریکٹر، 2007 ماڈل دیکھسو، ٹوٹل جینوئن ٹریکٹر، چنگا ٹریکٹر ہے۔ جیں گھر واسطے رکھنا ہووے، ایہ جی چیز رکھے، صاف ستھری چیز ہے۔ بالکل کرینک اپنی جینوئن سٹینڈرڈ تے کیتی کھلا ہے۔ باقی کدوں نہ ترٹ بھن، بلاک، ہانڈا ٹوپ بے داغ، ہر چیز بے داغ ہے۔ ایہ ٹریکٹر 640 دیکھسو، 75 ایچ پی ہے۔ تے باقی ٹریکٹر the condition تہاڈی، بیٹری تہاڈے سامنے، وڈی بیٹری رکھی ہوئی ہے، سیلف سٹارٹ ہے، سوہنی لک ہے، ترے کڑاں چ رم ہن۔ ٹریکٹر چنگا ہے، صاف ستھرا، ٹائر پچھلے وی ٹھیک نیں، اگلے وی ٹھیک ہن۔ جیہڑا رنگ ہے اپنا ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، دوبارہ کوئی اسے رنگ کونی تھیا ہویا، ایہ اپنے جینوئن رنگ ہی کھلا ہے۔ جس بندے پاس آوے، اوہ رابطہ کرے آوے۔ چیزاں سارے کولوں صاف صاف ملسن، جینوئن کاپی پنجاب دے نمبراں چ ملسن۔ ٹریکٹر چنگے ہوسن، رم دیکھ چیک کریسو۔ ایہ ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، تہاڈے سامنے کنڈیشن آندی پئی ہے۔ ایہ ٹریکٹر دی مکمل تہاکوں بیک سائیڈ چیک کرا دینا۔ ایہ ہے بیک سائیڈ، ایہ بیک سائیڈ چیک کریسو۔ صاف ستھرا ٹریکٹر دیکھدے پئے وے۔ ایہ جی چیزاں نہیں ملدیاں صاف ٹریکٹر دیاں۔ 2007 ماڈل، پنجاب دے نمبراں دے وچ، بالکل مکینیکل۔ ساڈے کول چنگے ٹریکٹر ہوندے نیں تے چنگا ہے، صاف ہے، ستھرا ہے، بہترین ٹریکٹر ہے۔ ایہ ٹریکٹر کنڈیشن تہاڈے سامنے آندی پئی ہے، بالکل صاف۔ چیک کریسو، ٹائر چیک کریسو۔ ٹائراں توں بعد تہاکوں ٹائر چیک کر کے پچھلے اگلے، ایہ پچھلے ٹائر چیک کریسو، تقریباً 13، 13.5 نے ٹائر وی کیتی ودا ہے۔ کنڈیشن اچھی ہے، صاف ستھرا بہترین ٹریکٹر۔ بیک سائیڈ مکمل دوبارہ تہاکوں ویڈیو چیک کریندے پئے، مکمل ویڈیو چیک کریندے پئے، کیونکہ تہانوں پکچراں چیک کریندے پئے۔ ایہ ویڈیو بنا کے تہاکوں تسلی نال چیک کر گھنو، کیونکہ تہانوں دوبارہ چیک کرن دی ضرورت نہ پوے۔ تساں قیمت مکا دیو، ٹریکٹر تہاڈے ناں تھی ونجے۔ ایہ ٹریکٹر چیک کریسو۔ ایہ کنڈیشن تہاڈے سامنے ٹائراں دی آ گئی۔ ہن ٹائراں توں بعد تہاکوں لک چیک کریندے اگے والی سائیڈ دا۔ ایہ اگے والی سائیڈ چیک کریسو، شو تے چیک کریسو۔ بہت سوہنی لک ہے، بہت اچھا صاف ستھرا سدھا سدھا ٹریکٹر ہے بالکل۔ ایہ ہے کنڈیشن تہاڈے سامنے آندی پئی بالکل صاف ٹریکٹر دی۔ ایہ ٹریکٹر دی بھن ترٹ بالکل کوئی نہیں۔ 640 ہے، 2007 ماڈل ہے، بالکل پنجاب دے نمبراں دے وچ ہے۔ ٹریکٹر دی قیمت تہاکوں ڈسا دینا، لوکیشن ڈسا دینا، نمبر دے دینا، نمبر تے رابطہ کر کے آ سکدے وے۔ تلے رنگ وی بہت پیارا کیتی ودا ہے، بالکل صاف رنگ کیتی ودا ہے، تلے وی رنگ چنگا ہے، صاف ستھرا ٹریکٹر ہے۔ تے ٹریکٹر دی لوکیشن جیہڑی ہے میانوالی دے ارد گرد چ، تے میانوالی دے نزدیک ہے۔ باقی ٹریکٹر the number دے دے، نمبر تے رابطہ کریسو۔ قیمت مالک جیہڑی کریندا پئے، اوہ تہاکوں ڈس دینا۔ باقی ٹریکٹر تساں دیکھ گھدا ہے، کنڈیشن ساری دیکھ گھدی۔ ہن ڈسن والا قیمت ٹریکٹر دے تہاڈے سامنے۔ بہترین ٹریکٹر، ہر پاسوں ٹوٹل، کدوں لیکنگ شیکنگ کونی، کرینک جینوئن، انجن فل ٹائٹ ہے، کسے دی کوئی آواز کونی۔ باقی ایہ ٹریکٹر دا کم سارا نواں تھیا ہویا۔ ایہ ٹریکٹر تساں تسلی نال چیک کیتا ہے۔ ہن ٹریکٹر دی میں تہانوں قیمت ہی ڈس دیواں کہ جیہڑی مالک ڈیمانڈ کریندا پئے اس ٹریکٹر دی، تقریباً 21.5 لکھ ڈیمانڈ کریندے۔ 21 لکھ چوں 10، 20 دی کمی کریندے، منگدے 21.5 ہن۔ 21 لکھ میں ڈیمانڈ ڈس دتی ہے، 21 لکھ چوں وی مزید کمی بیشی مزید ہو ویسی۔ باقی ٹریکٹر تہانوں جے پاس آوے، تساں میرے نال رابطہ کریسو۔ ایہ نمبر دیندا پئے، اس نمبر تے رابطہ کر کے آویسو۔